سميت ته محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي عادت مبارڪه هي هئي ته جڏهن پنهنجي حجري شريف جي اندر پنهنجي گهر جي اندر داخل ٿيندا ها ته جلدي واپس اچڻو پوندو هو نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم کي ته محبوب ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم پنهنجي بابرڪت نعلين مبارڪ کي ٻاهر لاهيندا ها. سبحان الله. ۽ جي جلدي واپس نه اچڻو هوندو هو ته اها محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جي عادت طيّبه جي اندر هو ته پاڻ ڪريم پنهنجي نعلين مبارڪ جنهن کي پاڻ جتي چوندا هون اها پنهنجي نعلين مبارڪ سميت حجري شريف جي اندر داخل ٿيندا. ته محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه واٰله وسلّم مسجد نبوي جي اندر نماز ادا فرمايائون. ان کان پوء پاڻ ڪريم پنهنجي پاڪ نعلين سميت پنهنجي حجري شريف جي اندر هليا ويا. صحابه ڪرام کي اها خبر هئي ته محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم کي هاڻ جلدي واپس اچڻو ناهي. ته صحابه ڪرام گڏ ٿي ڪري ڪنهن ڳالهه جي مٿان پاڻ ۾ ڳالهائڻ شروع ڪيائون، ڪو تذڪرو شروع ڪيائون، سڀ صحابه ڪرام جيڪي به مسجد شريف جي اندر موجود هئا، اهي سڀ جا سڀ اجتماعاً گڏ ٿي ڪري ذڪر خير ڪرڻ شروع ڪيو. انهن کي ته خبر هئي مديني وارا سائين هاڻ جلدي واپس ٻاهر اچڻ وارا ناهن. صحابه ڪرام پنهنجي ان ذڪر جي اندر محو مديني واري سائين جي پاڪ حجري جو پردو هٽي ويو. محبوبن ڪريمن جي ذات پاڪ پاڻ تشريف کڻي صحابه ڪرام جي اجتماع جي مٿان پهچي ويا. سبحان الله سبحان الله. مديني واري سائين فرمايو اي صحابيو! ما اجلسڪم ها هنا پاڻ چوندا آهن جلسو ٿا ڪيون. مديني واري سائين فرمايو هي ڪهڙو جلسو ڪيو اٿو؟ ما اجلسڪم ها هنا هتي ڇا جي لاء ويٺا آهيو توهان ڇا پيا ڪريو؟ صحابه ڪرام جواب ڏنو، ڪريم نبي ٻي ڪا به ڳالهه ڪونه پيا ڪريون، نحمده ونشڪر الله علي ما هدانا لدينه ومن علينا بک. سبحان الله. الله تعالي جا شڪرانا ويٺا ڪريون، الله تعالي جي حمد بيان پيا ڪريون، الله تعالي جي تعريف پيا ڪريون جنهن اسان کي اسلام عطا فرمايو، اسان کي مسلمان بنايو، اسلام قبول ڪرڻ جي توفيق ڏني. مديني وارا سائين صرف ايتري ڳالهه ناهي، ومن علينا بک توهان جهڙي ڪريم نبي کي موڪلي اسان جي مٿان احسان ڪيو آ ان احسان جا گڻ ويٺا ڳايون. مديني واري سائين فرمايو کڻو قسم. قسم جي ڳالهه. ان کان سواء توهان جو ٻيو ڪو به مقصد نه هو. کڻو قسم. مديني واري سائين قسم جي گهر ڪئي، سڀ صحابه فرمايو سائين اسان قسم ٿا کڻون ته اسان الله جي تعريف پئي ڪئي، الله تعالي جو شڪر پئي ڪيوسين، ڇو جو توهان جهڙي پاڪ نعمت الله تعالي اسان کي عطا فرمائي آ. مديني واري سائين جڏهن حلف وٺي ورتو، فرمائي اي منهنجا غلامو توهان جي ڳالهه تي مون کي شڪ نه هو، توهان جي مٿان ڪا تهمت نه هئي، توهان جي توهان کي قسم کڻايم، توهان جي ڳالهه تي مون کي يقين آ توهان سچا آهيو.